دروت و درہبات، من آں اسحاق خاموش۔ شرپمندیں گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگ، دراہ و سلامت بات ئے، امروز بہاراں بات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما اے آر داد ءِ نوشتگیں کتاب بیا لبزانک ءِ سرا گپ جنیں۔ گوستگیں دو بہرانی تہا ما دو نبشتانک گوں شما شنگ و تالان کتگ ات۔ یکے پدنوکی و لبزانک ءِ سرا، دومی عطا شاد ءِ شعر ءِ لیکہ ءِ بابت ءَ آئی ءِ نبشتانک ما گوں شما شنگ و تالان کت۔ مرچی ما گپ جنیں ملا فاضل و شعر ءِ ازم ءِ سرا۔ شرپمنداں، ما شما گوشیں بیا لبزانک ءِ سرا گپ جنیں۔ اے کتاب اے آر داد ءِ نبشتگیں کہ 2014 ءَ شنگ و تالان بوتہ و اے چہ رژن ایجوکیشن فاؤنڈیشن ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتہ۔ و دگہ گپے یا دزبندی ءَ گوں شما اے کناں کہ اگاں شما دنیگت ءَ مئے اے چینل سبسکرائب نہ کتہ، تہ المی ءَ سبسکرائب بکنے، لائک بکنے و گوں دگراں شیئر بکنے، ما شمئے منتوار بیں۔ نوں ما کائیں وتی نبشتانک ءِ نیمگ ءَ۔ مرچیگیں مئے نبشتانک ءِ سرحال انت ملا فاضل و شعر ءِ ازم۔ منی ہیال ءَ ماں بلوچی ادب ءَ ایوکا مٹھا خان مری ہما کس انت کہ آئی ءَ بلوچی ءِ کوہنیں لچہ کاری ءِ سرا پرمثالیں گپ جتگ۔ پرمثال پمیشکا کہ آئی ءَ ایوکا وتی دل ءِ گپانی سرا گزران نہ کرتگ، بلکیں شعر و آئی ءِ ازم ءِ در ءَ بزاں معروض چارتگ و گیشینگ ءِ جہد کتگ۔ دومی نیمگ ءَ عربی و فارسی شعر ءِ لوٹ و گزرانی پجیگ ءَ بلوچی کوہنیں لچہ کاری ہم ہمے رنگ ءَ چارتگ۔ اگاں آئی ءَ دلستکی ءَ گوں اے رد ءَ کار بکتیں، بگندے آئی ءَ کوہنیں لچہ کاری یا شعر ءِ ازم بگیشینتیں۔ اے دگہ مردماں کمے باز کہ گوستگیں لچہ کاری، لچہ کارانی زند و وہد ءِ گیشینگ ءِ جہد کرتگ، آ مثال مرچی انچو باوری نہ انت۔ پرچا کہ نوکیں زانت و شرگداری ءِ رہبنداں کوہنیں بازیں چیزے رد کرتگ۔ پمیشکا زیکیں بازیں گپے مرچی آ رنگ ءَ چارگ و منگ نہ بیت کہ زی بیتگ انت۔ داں بلوچی ءِ کوہنیں لچہ کاری ءِ شعر ءِ ازم بزاں یک راجے ءِ تہا چونیں چیزے ءَ را شعر گوشگ بیتگ کہ بیت، یا یک لچہ کارے چہ دومی ءَ کجام حساب ءَ کستر و مستر بیتگ، اے زانگ نہ بیت، گڑا ہما زمانگ ءِ لچہ کاری ءِ بستار ءَ ما گیشینت نہ کنیں۔ شرگداری اندری موضوعی ازمے نہ انت کہ ہرکس پاد بیت و پہ دیم کسے ءَ مزن و کسان بکنت۔ اگاں شرگداری انچیں کارے، گڑا ایشی ءَ پہ شرگدار بوگ ہژدری نہ انت، کسے ہم اے کار ءَ کت کنت۔ گڑا باید انت ازم ءِ بابت ءَ شرگداری ءِ شر و ہرابین ءِ سپت کشگ بہ بیت۔ یکے دومی ءِ سرا ایراد گرگ مہ بیت، پرچا کہ اے آزاتیں کارے، ہرکسی تب ءَ گوں بندوک انت۔ ما ہمے انتظار ءَ بکنیں کہ آ وتی زمانگ ءِ لچہ کاری ءِ باروا چے گوشی۔ بلکیں ہمے چیا بکشیں، ہمے بگوشیں کہ آ مرد پلانی ءِ باروا چو گوشیت، دیم ءِ مردم ءَ دگہ ایرادے مہ بیت۔ اگاں انچوش انت، گڑا ہرکس ملا فاضل ءَ ہر کجا لوٹیت بنادینیت یا ہمینچو کسان کنگ لوٹیت بکنت، دیم ءِ مردم چے گوشت کنت؟ بلے من چہ وتی وانگ ءِ سفر ءَ اے گپ در برتگ کہ شرگداری ڈنی زانتے۔ آ گیشتگ و سہرا انت۔ کسے ایشی ءَ سرپد بیت و زانت، آئی ءِ رضا انت کہ شرگداری بکنت۔ وہدے آ زانت کہ دستونک چہ لچہ ءَ جتا انت، لچہ ءِ شکل و رنگ ءَ ہرکس زانت کہ دستونک ءَ چہ جتائیں چیزے۔ بایدیں ایشی ءَ ہم بزانت کہ دوئیں تہرانی اندری لوٹ چی انت۔ لچہ کجام رنگیں درشانی تہرے و ایشی ءِ تہا گپ نزآرگ بیت کہ سرجمی ءَ گوشگ بیت۔ یا دستونک ءِ شررنگی کجام لوٹانی منت ءَ انت۔ اشاں زانت، گڑا آئی ءِ حق است کہ دوئیں تہرانی سرا بنبیسیت و لچہ کاری ءِ ادبی بالاد ءَ مانا بکنت۔ اگاں آ اے دوئیں تہراں ایوکا لچہ کاری ءِ درشان سرپد بیت و بس، اشانی اندری لوٹاں نہ زانت، گڑا آ لچہ کار ءِ بستار ءَ گیشینت نہ کنت۔ بازیں راجانی تہا اے گپ است کہ آ کسے ءَ وتی مزنیں لچہ کار گوشنت، پرچا گوشنت؟ کسے ءَ کسانیں لچہ کار گوشنت، پرچا گوشنت؟ بلے بلوچی ادب ءِ تہا دنیگا اے رد ءَ کار نہ بیتگ۔ ما ادبی لیکہ نہ گیشینتگ انت کہ پلاں تہر ءِ سپت و شری چی انت۔ پمیشکا ملا فاضل ءِ دور بیت کہ جام درک ءِ، من زانت نہ کناں کہ اشانی سرا نبیسگ و شرگداری چون کنگ بیت۔ کجام حساب ءَ اشانی ارزشت و بستار گیشینگ بیت؟ کجام حساب ءَ اشانی ارزشت و بستار گیشینگ بیت؟ پرچا کہ بلوچی ءَ دنیگا وتی شرگداری لیکہ نہ گیشینتگ۔ ما زانت نہ کنیں کہ اشانی گورا چہر بزاں استعارہ ءِ ارزشت زیات بیتگ کہ سرحال ءِ۔ بزاں بلوچانی گورا شریں لچہ کاری راست ءُ تچکیں گپے گوشگ بیتگ کہ گپے ءَ چہرے کنگ ءُ آئی ءَ کمے باز دروگ ہوار کنگ۔ اگاں من ایشی ءَ مزاناں، من چون گوشاں ملا فاضل وتی زمانگ ءَ پرچی اینچو لچہ کارانی سروک گوشگ بیتگ یا پرچی سید ہاشمی ءَ آئی ءَ شاہ لچہ کار ءِ نام داتگ؟ پرچا کہ آئی ءِ لچہ کاری ءِ تہا سرحال ءُ بنگپ، چہر ءُ ازم ءِ دوئیں رنگ است انت۔ گندیم گونگیں گرکی تل، استین ءُ پیاپیں ترونگل۔ یا براتے گوں براتا کینگ دار بی، صاحبی عقلی روت ءُ گار بیت۔ من داں ملا فاضل ءِ زمانگ، آئی ءِ ادبی چاگرد ءَ نزاناں، من اے دوئیں شعرانی نیاما ہچ کشکے رست نہ کناں۔ من وتی حساب ءَ برز ءِ شعر ءَ شرتر گوشاں، پرچا کہ اودا شبین ءُ چہر کارمرد بیتگ ءُ جہل ءِ شعر ہشکیں گپے گوں ردانک ءَ نزیک انت۔ بلے یکے پاد کیت ءُ گوشیت، اے رنگیں لچہ کہ ملا فاضل ءَ گوشتگ، آئی ءِ ردا چہر ءَ چہ زیات بنگپ ءِ ارزشت گیشتر بیتگ، گڑا منی ہیال ءِ گپ رد بیت۔ من لاچار باں کہ جہل ءِ شعر ءِ ساڑاہ ءَ بکناں۔ اے ایوکا منی جیڑہ نہ انت، سرجمیں بلوچی لچہ کاری ءِ ہما جست انت کہ داں ما ایشی ءِ پسہ ءَ نیاریں، بلوچی کوہنیں لچہ کاری ءِ شری ءُ ہرابیاں گیشینت نہ کنیں۔ داں اے ردا کار نہ بیت، ما جام درک ءُ ملا فاضل ءِ ادبی بالاد ءَ جتا ءُ گستا کت نہ کنیں۔ مئے گورا دنیگا ہمینچو کہ اشانی سرا نویسگ بیتگ، ایوکا چاگردی ءُ راجدپتری جاورانی ردا گپ بیتگ انت کہ فاضل ءَ وتی وہد ءِ ہار ءُ توپان، بلوچانی ناتپاکی ءِ زمانگ ءِ رہبندانی پرشگ ءُ بے مہری ءِ گپ جتگ۔ اے درگت ءَ شما دراہیں نبشتانکاں بہ وان ات کہ ملا فاضل ءِ سرا نبیسگ بیتگ انت۔ چریشی ءَ شما زانت کن ات کہ فاضل ءِ ردا مئے شرگداری چنچو بے مانا ءُ پوچیں رنگے ءَ انت۔ اگاں وہد ءُ چاگردی جاورانی نبیسگ ءَ فاضل مزنیں لچہ کارے کرتگ، گڑا آئی ءِ برات قاسم پرچا اینچو نامدار نہ بیتگ؟ یا عزت پنجگوری ءَ پرچا شہ لچہ کار گوشگ نہ بیتگ؟ ادا نامداری ءِ مانا ایش نہ انت کہ آہاں بستارے نیست۔ بلکیں من ادا ہمے گوشگ لوٹاں کہ اگاں چاگردی، ملکی ءُ راجی جاورانی نبیسگ ءَ یک مردمے ءَ شہ لچہ کار گوشگ بیت، گڑا آئی ءِ ہمریش ءُ ہمسریں لچہ کاراں ہم اے جاور دیستگ ءُ شعر کرتگ انت، بلے آہاں اے رنگیں نامے پرچا نہ کشتگ؟ منی ہیال ءَ یک برے پدا من چندے برز ءِ گپاں بکناں کہ اولی گپ ازم ئیگ انت۔ مارا شوہاز ءَ کپیت ہما زمانگ کہ اودا ملا فاضل پیداک بیتگ ءُ آئی ءَ لچہ کاری کرتگ۔ آ چاگرد ازم ءُ شعر ءَ چونیں چیزے سرپد بیتگ؟ پرچا کہ ہچ چشیں ملک ءُ چاگردے نیست کہ اودا پہ شعر ءُ لچہ کار ءَ چندے رہبند نہ بیتگ انت۔ اگاں رہبند نہ بیتگ، گڑا 10 لچہ کار ءِ تہا یک لچہ کارے پرچا چہ آہاں گیشتر نامدار ءُ منگ بیت؟ آ چاگرد کہ نوں پشت نہ کپتگ، آ دور ءِ لوٹ نبیسگ نہ بیتگ انت، گڑا ما چون زانت کنیں کہ آ دور ءَ چے بیتگ؟ ایشی ءَ ما کوہنیں لچہ کاری ءِ تہا شوہازت کنیں۔ وت ہمایانی لچہ کاری ءِ تہا اے گپ درا بیت۔ یک برے مارا کوہنیں لچہ کاری ہمے رہبند ءِ حساب ءَ وانگ لوٹیت۔ نی ما زانت کنیں کہ ملا فاضل چہ وتی دور ءِ ایدگہ لچہ کاراں پرچا گستا ءُ یکتا انت۔ ہمیشی ءِ زانگ ءَ پد نی ما زانت کنیں کہ بلوچانی گورا سلہیں دستونک، بزاں نظم معرّہ، پابندیں لچہ ءُ جنگی لچہ وتی اندری سپتانی حساب ءَ چون گوشگ بنت ءُ ہر تہرے ءِ لوٹ چون گستا ءُ جتا انت۔ نی ما ہر لچہ کارے ءَ کہ اے تہراں کارمرد کنت، ما زانت کنیں کہ قاسم کجا بے سوب بیت ءُ فاضل کجا کٹیت۔ عربی لچہ کاری ءِ بنگیجی دور ءِ اے مثال ءَ گوں وتی نبشتانک ءَ آسر کناں۔ چریشی ءَ شما زانت کن ات کہ ہمک چاگرد ءَ شریں ءُ ہرابیں لچہ کاری ءَ یک برد ءُ قیاسے الم بیت۔ امرؤ القیس ءُ علقمہ بن عبدہ یک روچے مڑنت کہ چہ ما مستریں لچہ کار کئے انت۔ علقمہ گوشیت، بریں تئی لوگی ام جندب ءِ گورا چہ آئی ءَ جست گریں۔ ہرچی کہ آ گوشیت، آئی ءَ من ءُ تو دوئیں منیں۔ ام جندب ءَ گوشت کہ شما دوئیں یکیں رد ءُ پیش رد ءِ تہا شریں اپس ءِ سپتاں بزاں قصیدہ بگوش ات ءُ بہ درانگاز ات۔ دوئیناں شعرے شعرے گوشت۔ دوئیں شعرانی اشکنگ ءَ پد ام جندب ءَ گوشت، الکمہ چہ امراء القیس ءَ چہ مستریں لچہ کارے۔ امراء القیس ءَ پرست، پرچا؟ گڑا آئی ءَ گوشت کہ تو گوشتگ من چابک ءُ اکلاں گوں اپس رام کتگ ءُ الکمہ ءِ اپس بے چابک ءُ اکل ءَ بال بیتگ۔ چریشی اشکنگ ءَ امراء القیس ءَ گوشت کہ الکمہ ہچ وڑ ءَ چہ من مستریں لچہ کارے نہ انت۔ تو ایشی ءِ سرا گنوک ئے۔ ہمیشی ءَ آئی ءَ وتی جن ءِ سہن داتگ۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ دیمترا ما اے کتاب ءَ وانان کنیں، بیا لبزانک ءِ سرا گپ جنیں کہ آر داد ءِ نبشتگین انت۔ دیمترا ما سید نمدیانی بابت ءَ گپ جنیں ءُ دگہ بازیں سرحالاں۔ المی ءَ گوں ما ہمروان بیت۔ سلامت بات ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔